السلام عليكم البنات. اليوم جيت نشارك معكم واحد الموقع اللي ولا واحد لو سيت اللي شريت منه دو زارتيكل. قلت اران نجربو فعلا لو بري الى انتريسون. يعني ما ان سكاني لكم لا فاكتور اللي خلصت بها هاد لي دو زارتيكل. ما خلصت ما وصلاش حتى نص ديال لو بري اللي نورمالمون ديال لو سيت. يعني كان عندي واحد كانوا دايرين السولد اون فيت. هاد الساك هذا يلا كي خويتو نيت انا كنت يسحب لي نسجل وما كنتش نسجل. المهم هذا يلا كي خويتو معاكم راه باقي يلا كي جبتو من لا كاس اللي وصلتني. المهم بدا نوريكم الساك. فوالا كي جا فوالا فيه جوج جياب وحده بالسنسله ولوتر جا عادي. فوالا هذا هو الموقع اللي خديت منه. دو فاصون نخلي لكم لو ليان في لا بار دانفو باش تدخلوا نيت من لو ليان ويكون عندكم تخفيض ديال 10 اورو من اي ارتيكل خديتوه. الساك جا هكا الجلد ديالو جا زوين. جات فيه هاد السلسله هادي لو بري ديالو نورمال. شوفوا واش عيبان لكم هنايا داير تقريبا 60 اورو يعني 59.95 اورو. جو سي با واش يبان لكم واش تبان لكم با مي انا ما خلصتش يعني فهاد لي دو زارتيكل ما خلصتش هاد الثمن هذا ديال تقريبا 60 اورو ما خلصتهاش فهاد لي دو زارتيكل. انا الساك عجبني مزيان عجبني الجلد ديالو و لا كوموند ما تعطلاتليش اون سيمين وصلتني. نبدا نخلي لكم كاع لي لو سيت لو ليان نخلي لكم في لا بار دانفو. خاصة تدخل فوالا نوريه لكم مزيان. ونبدا راه كاين لو شوا كاين بزاف مي انا قلت غادي نجرب بعدا لو سيت اول مرة نتعامل معاه تنكوموندي فيه. مي بصراحة مازال نزيد نكوموندي لان عجبني هذا. المهم بعدا السيت راه تكونوا تتشوفوا لان تتبان ميم لا بوبليسيتي تيديروها في الفيسبوك. انا عصفت لكم لو ليان اكزاكت اي فوالا. لي بوت باقي ما حليتهمش كاع يلا كي تنشوف معكم النهار اللي وصلتني لا كيس الكولي حليت غير بالزربه شفت فوالا. هذا نورمالمون يكون داير حتى هو 60 ما عقلش بالثمن اكزاكتومون. المهم بعدا راه في السولد وما غاليش لان ناقصين منه بزاف اكثر من النص ناقصين. كيف قلت لكم انا ميم هاد لي دو ارتيكل ما خلصاهمش من عند نقول لكم الثمن ولا من عند تشوفوا لا فاكتور غادي تتفاجئوا بشحال خلصتهم. فوالا جاني شويه مقطن من هنا. نورمالمون بغيتو تاخذوا لي شوسيغ بدا انا جربت لي بوت. نورمالمون انا تلبس 37 خديت هذا 38 لان ما عرفاش اول مره نتعامل معاهم دونك خديت 38 جاني تو جوست. يعني تنصحكم تاخذوا ديما بوينتور فوق اللي تلبسوا. اي فوالا هادو لي دو ارتيكل اللي خديت هاد لي بوت هادو دونك و الساك. كيف شفتو الثمن هنايا الثمن ديال لي بوت جو كرو كو انني حيدتو بيان ما عرفتش ما دايرينوش جو كرو نو ما دايرينوش هنا دونك فوالا. ضروري عاد تشوفوني لابساه في شي فلوغ ولا في لي فيديو اللي جايين. المهم البنات هادو بجوجهم شحال خلصت
بين 25 اورو و26 اورو. كيف قلت لكم غادي نسكاني لا فاكتور وغادي نحطها لكم مع الفيديو باش تشوفوها. عجبني الساك سورتو بزاف لان الجلد ديالو بان ليا زوين بزاف. المهم بدا انا قلت نشارك معكم هذا لو سيت هذا، يمكن يعني تعجبكم شي حاجه عندهم، وهذا انا مازال غادي الكوموندي عندهم لان دايرين حتى الحويجات لي فيتمون، دايرين حتى السيكان عجبوني بزاف لي موديل اللي عندهم. ان شاء الله من نجي نكوموندي عاوتاني لا دوزيام فوا غادي نشارك معكم المشتريات ديالي منهم. كيف قلت لكم لو ليان غادي نخليه لكم في لا بار دانفو، ما عليكم غير تكليكيو على لو ليان وتدخلوا من لوليا اللي غنصيفط لكم، وعندكم 10 اورو دو ريدكسيون منين لي زارتيكل اللي غتاخذوهم. C'est quoi? Cadeau. What? Non, pas ça. Ça, donne ça. Ouais, donne tout. Donne le tout, ouais. Ça, donne. Là. La vaisselle, fais la vaisselle, la bomba. Bien. Allez, bien, comme ça. Allez, mets la dépile. Non, il n'y aura pas d'eau. Pourquoi? Il n'y aura pas d'eau sous l'eau. Si, si. Il n'y aura pas d'eau. Elle va jouer dans sa chambre. Il n'y aura pas d'eau, je te dis. Pourquoi? Alors pourquoi on l'a acheté? Pourquoi tu l'as acheté? Oui, ben je l'ai acheté pour l'eau. Mais je t'avais dit qu'il n'y aura pas d'eau. Si, alors, si, elle va jouer. Elle va jouer. Il n'y aura pas d'eau. Et alors? Ah, ben il n'y aura pas d'eau. Si, je vais le faire. Non, parce que qu'est-ce qui va encore débarrasser s'il y a d'eau par terre? C'est moi. Pardon? Allah, Allah! Sim'u, je te gueule. Allah, Allah! Bitage, il est zézé, papa. Non, non. Si, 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 zézé. C'est maman zézé, ouais. Non, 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 non. Maman zézé. Allez. Comme ça. Hop, hop, voilà. Allez, mets des piles, s'il te plaît. Le vaisseau est fait. Bitage, il y a encore des cadeaux en haut, tu sais ça? Non. Tu te tais, sur le dos. Non. Tu te tais. Tu veux pas mettre des piles. Tu te tais parce que sinon ça va chier. Non, non, ouais, tu peux, le toilette, il est là-bas. Ouais, ouais, fais attention, je sais que tu te tais. Ritège, il y a encore des cadeaux, c'est hein. Oui, chérie, il n'y a plus. Tu te souviens? Tu te souviens, maman? Cadeau qu'on a pris hier. Ah! Hey! Hey, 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 maman! Maman! Mes cheveux, non. Non. Viens maman, papa. Il est méchant. Méchant. Ouais, méchant. C'est pas ici qu'il faut mettre. Encore, encore.
en fait. Il fonctionne pas. Si, mais tout se remplit ici. Et après, ça se. Encore, faut rajouter. T'es sûr? Écoute, arrête-le. Regarde. Ah là-bas. Est-ce qu'il est ton truc? La brosse? Ouais. Elle est où la brosse? Elle est là la brosse. Dans la brosse à papa? Regarde. La brosse là. Et ça. Là. Ah aussi. Tu laves. Tu laves. Et tiens. Tu laves avec ça. Maintenant, c'est maman qui, si jamais il y a de l'eau par terre, t'appelles maman. Non, tu vas jouer dans ta chambre, ça oui. Les piles sont mortes, faut remettre des nouvelles. Ouais. Non, pas dans la bouche.